Raphaël, désolé, on a eu un gros problème technique. Désolé, Ajmaa, pour tout à l'heure, on a eu un gros problème technique. Là, je pense que tout est bon. On a eu un problème technique, donc on était obligé d'interrompre le direct. Ça a مشكل حبسنا le live. Donc, salam alaikum. C'est bon maintenant. Encore une fois, je sais pas qu'est-ce qui s'est passé. Un petit problème technique. ولا بالك الذباب الالكتروني هذا مش مدالنا الله يهدي ربي الله يهدي ما خلق على كل حال. Donc je vous demande de nous excuser pour cette coupure indépendante de notre volonté dû à un problème technique dont nous n'avons pas encore identifié l'origine. Voilà. Pour être un peu plus précis, ça arrive, c'est la magie du direct d'avoir un peu des coupures comme ça. Salam alaikum azul filawen. Nous avons essayé de repartir un peu à zéro pour refaire un peu la première. On a commencé par l'introduction. Je vais résumer très rapidement pour attaquer le menu de ce soir. Parce que le menu est اليوم الجمعة رقم 41 جمعة مباركة الحراك ملايين الجزائريين خرجوا ما عنديش انا يعني احصائيات رسمية باسكو اشاك فوا هذا الجدل الكبير يقول لك علاش تقولوا انتم ملايين اسكو عندكم ارقام ما عندكمش ارقام وشكون اللي قال لكم بلي راهم يخرجوا كاع الجزائريين راهم يخرجوا احنا ما ندخلوش في هذا النقاش انا يخرجوا ملايين ولا يخرجوا الاف انك يخرجوا عدد كبير من الجزائريين حتى ولو ما كانش ملايين كانوا بعض الالاف هذو الجزائريين احترمهم وهذو الجزائريين راهم يمثلوا الجزائر وخرجوا بالجمعة 41 معناتها الحراك مازالوا شعبي وباللي الشرعية راهي يفيد الحراك الشرعية راهي يفيد الجزائريين راهي يفيد الجزائريين لازم يخرجوا راهم يطالبوا بحقهم ويطالبوا بالتغيير الجذري يعني المشكل مازال مش فاهمينه اليوم يا جماعة المهم ماهوش احصائيات ما كاين حتى واحد حتى السلطه ما تقدرش تقول لنا بلي الاحصائيات راهي عندها باسكو الارقام في الجزائريين مزيفه لي chiffres sont faussés sont manipulés sont trafiqués chacun sort les chiffres qu'il veut et chacun veut manipuler les chiffres pour ses propres intérêts ce que je sais انا le constat يا جماعه que اليوم اللي يخرجوا بالجماعه مع الحراك هم اكثر عددا واكثر يعني كميه من الناس من لي زوت الناس الاخرين راهم يخرجوا يعني اللي ساندوا في الجيش وماشي في الجيش اللي ساندوا في الخريطه السياسيه تاع الجيش الخريطه السياسيه تاع قايد صالح وتاع جماعته اللي راهم يساندوا في الانتخابات الرئاسيه تاع 12 ديسمبر دونك يقارنوا في الميزان اكبر عدد الجزائريين والصوره والصوت تبرهنها باللي راهم لم يخرجوا في الحراك بالجماعه les plus grands nombres des Algériens le nombre le plus important de manifestants, on peut l'observer, on peut le noter, on peut l'enregistrer le vendredi du Hirak et non pas dans les autres manifestations et événements qui sont organisés en faveur de la feuille de route de l'institution militaire dirigée par Ahmed Gaïd Salah et ses copains, ou là pour soutenir les élections présidentielles. C'est des actions qui sont programmées, qui sont instrumentalisées pour le soutenir le 12 décembre. Donc, je ne dis pas que tous les Algériens sortaient le vendredi. Je n'ai pas de statistiques ni la preuve officielle. Par contre, la preuve que j'ai et les preuves que j'ai, c'est que chaque vendredi et pour le 41e vendredi, le Jum'a 41, il y a eu énormément d'Algériens dans les rues et je pense que les images à travers toutes les grandes villes, من Alger, le Boual, le Djed, le Tlemcen, l'Oran, le Qsantena, le Djelfa, le Ghouat, etc. عدد كبير من الجزائريين والحراك مازال يحرك في الشعب الجزائري هنا واش حبينا نقولوا الشرعيه راهي مع الناس الشرعيه راهي مع الاغلبيه ما راهيش مع الاقليه اللي تخرج بعض المئات ولا بعض العشرات باش يقول لك رانا نساندوا في الكوموندمون ميليتير رانا نساندوا في المؤسسه العسكريه والخريطه السياسيه تاعها اللي هي انتخابات 12 ديسمبر دونك le débat des chiffres et le débat de la légitimité il est clos. Il n'y a pas de photo. Il n'y a aucune photo. Dans le ring, sur le ring plutôt, c'est le Hirak qui a mis KO le régime militaire, l'institution militaire et ses sbires et ses serviteurs ou le chiétin Dawaha. C'est le Hirak qui l'a mis KO parce que pour le 41e vendredi, 41 vendredi, c'est-à-dire que pendant 41 fois, le Hirak prouve que c'est lui qui mobilise, c'est lui qui occupe la rue, c'est lui qui investit l'espace. Et la rue, elle est de son côté, et le nombre, la puissance du nombre, et la symbolique de la rue, elle est du côté du Hirak.
خلاص الماتش راهو فلا والحراك ربح 3-0. دونك ما لازمش تقعدوا تقولوا لنا كل جمعه لا لا هادو الجزائريين ما يمثلونيش، انا نروح ننتخب. يا اخي تروح تنتخب على روحك بصح. ما لازم تفهم باللي اغلب الجزائريين اغلب المواطنين والمواطنات اللي عايشين في الوطن تاعك هذا في البلاد اللي راك عايش معاه اللي راك عايش فيها انت اللي راك حاب تفوتي وتامن بالحل السياسي اللي جابته المؤسسه العسكريه والجماعه اللي راهم معاها، لازم تفهم باللي اغلبيه الناس واغلبيه خاوتك وخواتاتك اللي عايشين في بلادك ما راهمش متفقين معاك لانهم على بالهم وراهم حاسين باللي الرئيس الجاي وهذو الرئاسيات مخدومه ومخيطين كما الرئاسيات القديمه. واليوم في ليميسيون تاع اليوم يا جماعه راح نعطيكم البرهان باللي الرئيس الجاي راهو خلاص براتيكمون il a été choisi. Il a été choisi. Je pense que vu les événements, on va discuter ensemble, on va débattre ensemble, on va essayer de comprendre. D'après ce que je suis en train de voir, je le vois clairement, Belli Azzeddine Mihoubi, il est pratiquement élu président de la République. Parce que le lobbying, le kbir, l'amnistie fait pour Azzeddine Mihoubi, ou les astuces, ou les plans diaboliques qui ont été mis en œuvre en faveur de Azzeddine Mihoubi, je pense que pratiquement le match il est plié. راهم يتمسخروا بينا وراهم يصرفوا دراهم حيصرفوا دراهم الناس ودراهم الدوله ودراهم الشعب في باطل. كي غير حطوه هو ديريكتومون خلاص هكذا au moins c'est clair. Au moins on va voir ce qui va se... Au moins on saura la vérité dès maintenant. C'est pas la peine نصرفوا ملايير وزعما عندنا هيئه مستقله وعندنا محمد شرفي يعني كان وزير عداله سابق هو اللي يجي زعما يضمن استقلاليه الانتخاب. هذه كاع خرطي. الهيئه مستقله لو كانت صح مستقله وكان هي دخلت روحها الاول كي كشفنا حنايا فضائح التمويل المشكوك فيه والغير اخلاقي والمافياوي تاع الحملات الانتخابيه تاع كاع في 5 من تبون البنفليس الميهوبي بون بالعيد وبن قرينا مساكن لا غالب عليهم هذوك حطوهم بور لو ديكور. يفالي يدخل معاهم زوج باسكو فير اون اليكسيون ا 3 c'est pas crédible. Vous crédible par rapport à l'étranger, hein, par rapport à la communauté internationale, mais c'est par rapport à l'opinion publique algérienne. داروا هذوك مسكين بالعيد وبن قرينا باش يلعبوا بهم باش يصفوا بهم باش يديروا بهم l'ambiance. Donc je ne vais pas tirer sur... Moi je ne tire pas sur des ambulances. Je ne vais pas tirer sur Bengrena ou sur Belhaïd qui sont pour moi insignifiants, ils n'ont pas de rôle. Clairement ces élections se déroulent il y a un trio. Le trio principal c'est Tebboune, Belflis ou Mihoubi. وحنا فهمنا في Algérie Park وجبنا بالأدلة وبالأسامي. حنا كي قبلنا DRS لا دي جي اس سي لونسيان دي ال اس راحوا يحكموا تاع لا سيكوريتي انتيريور راحوا يحكموا عمر عليلات عاد 6 غير 4 تاع الصباح. حنا صافي 2 سمان ولا 3 سمان انفو حنا نحكوا ونقولوا باللي ها عمل يتلاقى مع جواد باي مع بالقاسم بالهوشات اللي هو غارب هنا وليد جنرال بالهوشات اللي هو غارب هنا في باري. كيفاش عيطوا الحمياني كيفاش عيطوا المتيجي كيفاش عيطوا لي زوم دافير واحد اخرين كيفاش يدوا شكاره وين يتلاقاو في البربوكوا في ريستورون هذاك اسمه بربوكوا اللي جاي في سيتي شعباني. حكينا كيفاش واش لافير تاعهم ملي بدات من الصيف 2017 الفواياج تاعهم لا تركي وارواح. دونك حنا ما استنيناش انهم مصالح الامن حنا خدمنا خدمتنا قبل مصالح الامن والحمد لله. les paroles partent, les paroles peuvent disparaître mais les écrits restent et nos écrits sont là pour témoigner de notre volonté, de notre patriotisme, de notre engagement pour notre pays et de notre indépendance journalistique parce que nous on reçoit aucun ordre وما نمشوش بالتليفون وما نمشوش بالرونجرز. هذه الاولى. دونك قبل ما ندخل حكايه الانتخابات باش نبرهنوا اونكور اون فوا باللي تبون ولا بنفليس ولا ميهوبي سي براتيكمون بليي اون فا اون بارلي. ندخل دابور اونكور اون فوا اليوم الجمعه 41 بدات لي بروفوكاسيون لا استراتيجي دو بروفوكاسيون تاع النظام وتاع السلطه الحاكمه راهي بدات. انا ما فهمتش وعلاش افون جامي ملي درنا 41 جمعه ميزابار الجمعه الثانيه او الثالثه ولا الجمعة الرابعة جاب لي ربي صراو 2 incidents pendant 2 vendredis au début du Hirak. La première fois c'était à la fin de la manifestation d'un vendredi où il y a des jeunes qui ont voulu forcer le barrage qui a été déployé pour empêcher les jeunes d'aller jusqu'à le palais présidentiel d'Al-Mouradia. Il y a eu quelques affrontements. D'ailleurs, مات فيها وليد بن خدام مسكين وليد يوسف بن خدام اللي مات تما à cause d'une grande bousculade وكان هو le premier martyr du Hirak كان هو الشهيد الأول للحراك.
On m'a dit qu'il y a la deuxième fois où il y a eu des voyous, des énergumènes, بداو يجابوا معاهم شكاية تاع الحجر خبوهم في لي بوبال تاع ارجي سونت نوتامون تاع لا بلاص 1 مي وجبدنا لي زيماج باللي سيتي ان كو مونتي كونتر لو حراك او ديبي وبداو يضربوا بالحجر لا بوليس ويا eu quelques affrontements. Depuis هذوك les deux vendredis اللي بداو مع الاول entre février et mars, tout le reste c'était bien organisé, bien structuré. Le Hirak il avait ses propres organisateurs, ils خرجوا même des gilets ناس حاكمين des gilets orange pour encadrer la foule, encadrer les manifestants, oui, tout se déroulait de manière magnifique, aucun dérapage, où la police, في وقت l'ancien DGSN, ماشي هذا خليفة لونيسي, اللي كان قبله, j'ai oublié son nom, l'ancien patron de la DGSN, ça se passait très très bien. Ça se passait très très bien, il n'y a eu pas eu de provocation, ni énormément de répression policière. Les arrestations, même qui donnent les arrestations au mois de juin, mort discours, في شهر juin, mort discours تاع قاي صالح ضد الراية الأمازيغية contre le port du drapeau berbère, qui بدأ الخطاب ضد الراية الأمازيغية, troisième semaine ou quatrième semaine تاع juin, بداو les arrestations, etc. Même lors des arrestations, ما كانوش يعني très musclés ولا بطريقة عنيفة, والشعب ما رد, والشعب ما عطاش لا بروفوكاسيون هذه, وما كانوش كاين مناورات ولا ما كنقصاوش مشاكل بين بين المصالح الامن والشعب الجزائري والشعب الحراك. كان كلش مليح. اليوم انا نشوفوا ملي بدات لا كومباني الكتورال تاع لو 17 نوفمبر, il y a une stratégie de la provocation. Il y a une stratégie de la provocation. Il y a une stratégie de la provocation qui commence par quoi? Qui commence par on provoque les gens. بداو يا جماعه بداو بدات الحكايه. شوفوا بدات الحكايه من بجايه وتيشي. بجايه تيشي بداو خرجوا لا بوليس, خرجوا بطريقه عشوائيه, تيراو على الناس بلي غاز لاكريموجين ودربوهم بلي كبار كاويتشو ولا سي دي مانيفيستون باسيفيك ما داروا والو. راحوا قدام الدائره تاع تيشي وبداو يتكلموا بطريقه سلميه باش يطالبوا التغيير وقال ضد الانتخابات مع العصابات. ضربوهم الوغ كو ما كسروا, ما حرقوا بنوات, ما دناو ليهم ما والو. هنا البريمي ديراباج, من بعد دوزيام ديراباج. شوفوا لا استراتيجي دو لا بروفوكاسيون تاع النظام تاع السلطه الجزائريه اللي هي سلطه عسكريه مع الشياتين تاعها هادو لي مانكان. سكو موا جابيل لي مانكان, سي دي مانكان هادو بدوي بن صالح, l'actuel gouvernement, tout ça c'est un gouvernement de mannequins et de marionnettes. Le pouvoir réel est entre sein de l'armée. Et je vous invite encore une fois à revoir toutes nos émissions اللي درناهم sur la véritable nature du pouvoir. انا فهمتكم وقلت لكم باللي الحكم اليوم والسلطه اليوم راهي في يد 8 رجال كي سون كاع دي جينيرو ماجور سوف دو جينيرو دو كور دارمي اللي هما بن علي تاع لا غارد ريبوبليكان تاع الحرس الجمهوري, ولو شيف ديتا ماجور اللي هو احمد قايد صالح. هادو هما اللي يحب. هذه الحكومه الحقيقيه والسلطه الحقيقيه. والاخرين ني بدوي ني بن صالح ني قايدين ني بوعز, هادو كاع خدامين دي سالاري عندهم. Le cœur du pouvoir, il est entre 8 hommes qui sont des chefs de légion, des chefs de groupe, des commandements de corps et de groupes qui sont de corps, d'institutions militaires puissantes, qui ont les forces aériennes, qui ont les forces terrestres pour Shangriha, les forces aériennes pour Boubaïza, ou comme le secrétaire général du ministère de la Défense nationale, Abdelhamid Ghalis. هذه حكيناها وتقدروا تشوفوا هذه الحصه في الفيسبوك تاعنا, في اليوتيوب تاعنا, في تويتر تاعنا, باش ما نبقاوش نضيعوا الوقت. اليوم هذه لا استراتيجي دو بروفوكاسيون اللي رسموها هذو ناس, هما اللي رسموها. بدات با دي بالون كاويتشو, راحت دي غاز لاكريموجين في تيشي, وما لحقوا ابراهيم العلامي, بداو يحكموا بعض الناس المعروفين تاع الحراك, يضربوهم يعذبوهم في لي كوميساريا, وما يحرموهم في العداله, والعداله ما تقول والو ويبعثوهم للحبس. كيما ابراهيم العلامي, الياس يونس الرجدال تاع وهران اللي مسكين الحمد لله سلك ما راحش الحبس, بصح ضربوه وداروا له الفاليوم دون سان اوبيتال بسيكاتريك. ولحد الان جمعيه الدفاع عن حقوق الانسان طالبت بحل تحقيق, بفتح تحقيق. حتى واحد ما دار, حتى واحد ما سمع لها, حتى واحد ما دار. سا بروف باللي encore une fois malheureusement que les services de sécurité, que la justice de notre pays ne font pas leur travail, ils ne sont pas sérieux. Au contraire, ils approuvent, ils sont complices de ils sont complices et partie prenante de cette stratégie de provocation. من بعد لحقنا les événements تاع بويرا, où c'est très grave ce qui s'est passé à بويرا, on a حكيت لكم dans une émission, درنا التحقيقات تاعنا, on a fait nos investigations et on a identifié pas mal de voyous, de délinquants qui étaient des indicateurs, je dis bien des indicateurs تاع les renseignements généraux تاع la DGSN, يعني يخدموا مع لي اجي تاع البوليس ومعروفين وما عندهم حتى علاقه مع الحراك, ما يخرجوا بالجماعه, ما راهم ما يديروا السياسه, ما يطالبوا بالديمقراطيه
الديمقراطيه راحوا بانوا هذاك النهار باسكو جاب بن فليس ودائما بن فليس كي يجي يصراو مشاكل اشاك غير ايماجيني من تلمسان en passant de Tlemcen, en passant par Bouira et tous les événements où il y a de la violence, où il y a des affrontements, c'est toujours autour des meetings de Benflis. Pas autour de Benhoubi ou de Tebou. Toujours autour de Benflis. Et donc je vais vous expliquer pourquoi cela et qu'est-ce que cela signifie dans la deuxième partie de notre menu de ce soir. بالعقل عندنا menu شباب نروحوا درجة وندخلوا chapitre par chapitre. بدات الحكايه دونك بويرا شفنا بلي سي دي فوايو اللي ما عندهمش علاقه مع الحراك بداو بروفوكاو لا بوليس بداو يرموا عليهم الحجر مع لا بوليس ils ont répondu de manière musclée بلي غاز لاكريموجين اي دي بالون كاويتشو وشفنا عديد من الجرحى بوكو دو بليسي دابخي لو داني بيلون تاع لي زيفينمون تاع بويرا اللي صرات لنا الاربعه اللي فاتت si je me trompe pas c'était mardi ou mercredi laissez-moi vérifier les affrontements de Buera je pense c'était mardi ou mercredi au moins 5 blessés graves dont 3 ou 4 ont été transférés à Alger en urgence pour qu'ils soient soignés. Ou une dizaine de blessés. On a identifié jusqu'à maintenant plus de 45 blessés في بويرا. Plus de 45 blessés في بويرا على جال l'affrontement اللي صار على الميتينغ تاع بنفليس. Tout ça والميتينغ جاو ليه 2 ولا 3 ناس. 2 ولا 3 ناس. يعني c'est vraiment grave. صارت exactement il y a un jour. Voilà. Donc c'était البارح كنا الخميس. صارت بالاربعاء اكزاكتومون صارت بالاربعاء اليوم التصعيد لا استراتيجي تاع لا بروفوكاسيون تاعهم مور بويرا ولاو حبوا يبروفوكيو اليوم في العاصمه في الجي واليوم الحمد لله الوعي الشعب الجزائري ووعي اعضاء تاع الحراك ووعي الناس ما خلاهمش يطيحوا في الفخ تاع لا بروفوكاسيون واش صرا اكزاكتومون كي بداو الصباح دابيتود وانا قلتها لكم باللي ما خطره ديما الحراك يكون سلمي والناس ما يحاولوش يعني يشبكوها مع قوات الامن. اليوم جوع 11 بداو الاعتقالات اعتقلوا اكثر من 25 واحد 25 شخص منهم ناس يعني دي بير دو فامي كيما سعيد خان. هذا سعيد خان واللي هو اب لي زوج ولاد اللي ماريي لا 2 enfants سي ان فونكسيونير دو لا ديريكسيون دو كوميرس تاع الجي تاع الولايه دالجي حكموه الصباح في وسط الحراك مازال ما شفناه لحد الان العائله تاعو ما على بلاش وين راح التليفون تاعو طفى اكسيتيرا بيان سور داوها الكوميساريا ان شاء الله يخرجوه في الليل وما يدوش يفون با لو بريزونتي ديفون بروكورور دا ريبوبليك باسكو لو كان يدوه قدام وكيل الجمهوريه عارف بلي رايح الحبس خلاص راح في كيل الزيت كيما نقولوا هنايا باسكو اللي يدوه قدام العداله ما تشفقش وما تستعرفش وما ترحمش ويرميها وترمي نابور اللي يجي عندهم باسكو العداله اليه من اليات الاستبداد تاع النظام الجزائري ني بلوس ني موا ما نقعدوش نديرو عليها نقاش اكسيتيرا. هذه الاولى 25 واحد حكموهم الصباح الناس في الحراك ما عجبهمش الحال راحوا قدام الكوميسار تاع كافينياك نوطامون وبداو يهضروا ويعيطوا وقال لك ليبيري لي ديتنو هادو خرجنا من الحقره هادو بوفوار اساسان يعني شعارات سياسيه شرعيه وداروها وكانوا يهتفوا بهذه الشعارات بكل سلميه بدنا حتى واحد. لا بوليس كاس كال في elle répond directement et pour la première fois avec des gaz lacrymogènes. Donc c'est grave. Donc là, il y a eu un ordre, il y a eu une instruction pour provoquer les affrontements avec les gens. شفنا بين 11 و 12 utilisation du gaz lacrymogène et un grand moment de tension. Alhamdulillah, on a évité les affrontements. Le scénario de Bouira, qu'est-ce qu'ils voulaient faire? Les manipulateurs. Quand je dis des manipulateurs, j'accuse la DGSN et les responsables de la DGSN, notamment Milli Jahad Khalifa Lounisi, la DGSN ولات ما كاش كيسمحوا لي انا ما ندافعش على الاشخاص ولكن اللي كان قبل خليفه لونيسي كان خير منه نقولها حقيقه مسك ملي جا هذا خليفه لونيسي الحاله راهي كارثيه سمحوا لي برك جو شيرش برك ان نون دونك كي جا ملي جا خليفه لونيسي هذا الحاله ولات كارثيه ولي بروفوكاسيون سو مولتيبلي واليوم اونكور اون فوا كيف حبوا واش حبوا يديروا في بويرا حبوا يديروها في العاصمه يعني يبروفوكيو الناس يجوا ديجا نورمالمون نحجوا يضربوا معاهم اي صافي اون ايموت في الجي سونتر من بعد كونت اون ايموت في الجي سونتر يفون اريتي يفون سسبوند الحراك. الحمد لله ما لو بلان ديابوليك هذا نا با فونكسيوني باسكو اليوم الحراك كي كان سلمي وقوة الغاشي وقوة الشعب والخروج الكثيف تاع الناس يعني لا غروند يعني لو نومبر امبرسيونون دي مانيفيستون دون لي رو et la mobilisation populaire
qui a pris vraiment une certaine puissance. Parce qu'on a la police, le plan diabolique, qu'est-ce qu'ils ont prévu? Non, on fait de la provocation. On provoque des affrontements à partir de 11h. Mais on va essayer de les provoquer. Parce qu'on va vivre là, الشعب يخرج بكثرة موصلات الجماعة مزوجوا الناس والفوق. الحمد لله le plan اليوم ما مشاش باسكو ما 12 والناس خرجوا. الناس خرجوا وتكاثروا قدام لا جراند بوست اودان باب الوادي اكسيتيرا دون يعني لي زارتير et les places symboliques du حراك à Alger. هنا لا بوليس كي شافوا الغاشي le plan n'a pas pu être pratiqué, c'est très dangereux. ما نقدروش on peut pas continuer à tirer le gaz lacrymogène ولا حقتهم une sélection la dernière minute حبسوا les tirs du gaz lacrymogène. Retirez-vous, ne tirez pas, ne provoquez pas, ne frappez pas, etc. هنا باش حبست والحراك غلب le plan diabolique qui consistait encore une fois à créer Bouyer bis, que moi j'appelle Bouyer bis, c'est-à-dire un deuxième scénario comme similaire à celui de Bouira, mais في وسط العاصمة باش يحبسوا الحراك لأنهم هما غرضهم الوحيد فهموا باللي فقدوا معركة الشرعية. Ils ont perdu la bataille de la légitimité, surtout في l'Union européenne وفي البرلمان européen تاع ستراسبورغ وراح نحكوا عليه في اخر حصه يعني في المينوت تاعنا اون تيرمينون سيت ايميسيون كي ما قدروش qui quand ils ont perdu la bataille de la légitimité, ils cherchent maintenant à remporter la bataille de la violence. Maintenant, ils veulent absolument tirer le Hirak et l'enfoncer ou lui tendre un piège باش يطيح في فخ العنف في فخ les affrontements وهنا زعما باش يبرهنوا باش يقولوا اغلبيه الجزائريين هاولك الحراك هذا هو تاع فوضى تاع عنف ما تبعوش تبعونا احنا الحل السلمي والحل السياسي الوحيد هو تنظيم انتخابات وفي تعيين رئيس جديد. Alhamdoulilah, le plan de Bouira n'a pas fonctionné et les Algérois et les Algériens, les canaux présents في Alger Centre Lyon, ils ont su comment pacifiquement, avec l'art et la manière, comment mettre en échec ce plan qui consistait encore une fois à provoquer des affrontements. هذه الأولى. خاطر خواتاتي اليوم حبيت نحكي لكم نقولها لكم طاي انا راني صحفي موضوعي ولكن je parle avec franchise et quand je détiens une information qui est confirmée, je le dis et je le redis. هذه la campagne électorale تاع اليوم راهي باينه انا pour moi les jeux sont pipés d'avance et le match il est plié كما كنت نقول لكم على الاول. علاش؟ دابور خلونا نشوفوا les déclarations تاع اليوم تاع les candidats aux élections présidentielles du 12 décembre. اليوم اغلبيه les candidats هادو من بنفليس لتبون من ميهوبي لبنقرينا ولا بالعيد كاع هضروا ضد التدخل الاجنبي. كاع هضروا باللي كاين تدخل اجنبي بين الاخر بين الحراك التدخل الاجنبي تاع لونيون اوروبيان في الحراك. كاع هضروها كاع في الخطابات السياسيه تاعهم وكاع راح في لي ميتينغ تاعهم راحوا تكلموا باللي يا جماعه كاع قالوا باللي كاين تدخل اجنبي واوروبي وما على باليش وحكايه طويله وباللي كاين الجزائر راهي معرضه للخطر والسلطه واش دارت دوك هنا كاين مخطط. شوفوا كيفاش هما السلطه الجزائريه comment le régime algérien prouve aux autres et prouve aux étrangers qu'il est lui-même manipulateur, qu'il se discrédite lui-même et se discrédite lui-même à travers ses manœuvres de bassesse, à travers ses manœuvres douteuses, et à travers ses manipulations politiques qui ne tiennent pas debout et qui ne reposent sur aucun fondement rationnel. شوفوا كيفاش النظام السلطه في الجزائر هي تفضح في روحها. واش يديروا؟ سبحان الله هادو لي كانديدا في خمسه كيما كوم توجور ils parlent toujours du même sujet في الخطابات تاعهم في الميتينغ تاعهم وكانهم عندهم برنامج شغل داروا لهم بروغرام واحد كتبوا واللي كتبوا عطاه لي خمسه. يعني les 5 candidats appliquent le même programme et défendent dans leur discours les mêmes directives qui leur sont parvenues de la même personne. في خمسه قال لك حنا ضد التدخل الاجنبي والاتحاد الاوروبي والبرلمان الاوروبي ما عندوش الحق اكسترا. d'un autre côté النظام الجزائري يتصل بالبرلمان الافريقي ماشي البرلمان الافريقي ما عندناش حنا برلمان افريقي لحد الان يتصل بالاتحاد الافريقي l'Union africaine où il va convaincre l'Union africaine à faire un communiqué officiel où elle dénonce l'Union africaine elle dénonce l'ingérence de l'Union européenne, du Parlement européen plutôt. L'Union africaine maintenant, cette union de dictature,
cette union de dictature et je ne sais pas et de je sais pas quoi ولا هي crédible etc. Donc خلونا من التمسخير تاعكم etc. واش يقول le communiqué à l'Union européenne. C'est une déclaration relative à la résolution du Parlement européen sur l'Algérie. Elle a été signée, c'est l'Assemblée en plus, c'est l'Union parlementaire africaine. Voilà, pour que je me trompe pas, pour que je sois précis. L'Union parlementaire africaine, les داروا une session وعندهم la 42e conférence تاعهم في جيبوتي. يا جماعه يعني نقول عقلانيين ونكونوا عقلانيين ونكونوا منطقيين ونكونوا نحبوا بلادنا كاع ولازم نحبوا الحق ونحبوا الحقيقه. اسكو حاجه بيان ولا une déclaration ولا كلمه اللي تجينا من عند البرلمان من عند الاتحاد الافريقي والانظمه الافريقيه تكون عندها قيمه سياسيه. هذه الانظمه الافريقيه انظمه ديكتاتوريه حقاره اكسترا تروح هي وهذه الانظمه الافريقيه هما كاع ما كاش دوله افريقيه ما تروحش لباريس ما تروحش لندن ما تروحش لبروكسل باش يحلوا باش يعطوهم دي زاد ديفلوبمون باش يعطوا لهم دراهم باش يطوروا بلادهم. واغلب الدول الافريقيه حاشا اللي ما تستاهلهاش يعني كما السنغال كما غانا كما بوتسوانا كما رواندا بعض الدول الافريقيه اللي راهي تتطور اقتصاديا وسياسيا سينو اغلب الدول الافريقيه اللي راهي في داخل الاتحاد الافريقي واغلب الدول هذه اللي داخله في l'Union parlementaire africaine كاع ils sont tous dépendants de l'aide au développement des pays européens. Ils sont tous dépendants de la France ou de la Grande-Bretagne ou des États-Unis. Ils n'ont absolument aucune souveraineté. La preuve, les puissances occidentales, Djibouti, يعني انتوما جبتونا نشوف النظام الجزائري راح جاب لنا كومونيكي من جيبوتي. Alors que في Djibouti, il y a une base militaire française. La France, elle a carrément une base militaire. Yani Djibouti, elle est légitime pour donner des leçons aux Hirak ou aux Algériens ou là pour répondre aux députés européens. Ils sont contre l'ingérence européenne. Djibouti, ils ont donné carrément leurs terres à des bases militaires. Sachant que même Djibouti, les Américains veulent faire une base militaire. Les Chinois négocient pour avoir une base militaire. Les Russes kiff. C'est un pays qui n'est absolument pas exemplaire concernant l'ingérence étrangère. Mais يقدرش يعطي دروس الأوروبيين والجزائريين على التدخل الأجنبي. خلينا نهضروا هذا سي l'Union parlementaire africaine. يعني شوف النظام الجزائري كيفاش يخدم يجيب يعطي اوامر لي كونديدات تاعو الخمسه هذو المهرجين اللي يخدم بهم باش يديروا خطابات سياسيه متفقه مع الاجنده تاعو ويروح يحلل تلمو ما لقاش مسكين الحراك والحراك ربح في اوروبا في بروكسل وحابين ولا كرهتوا اوروبا دوله اوروبا ديمقراطيه وقوه عالميه وعندهم الابتكار وعندهم التكنولوجيا ولا بارول دو لوروب ال كونت. انتم حابين لا بارول دو l'Union parlementaire africaine هذيك اسكال كونت. Qu'est-ce qu'ils produisent? Qu'est-ce qu'ils pèsent? Ces pays, ces États dictatoriaux qui répriment leur peuple, qui tuent leur peuple. La plupart de ces membres de l'Union africaine sont des dictateurs, etc. Et les juifs vous djihha, oui, l'ahqat. Zid, un deuxième argument, c'est important de le dire, les candidats qui veulent devenir président de la République. Ils sont en train de dénoncer qu'il y a une ingérence. À l'hsabhom, le Parlement européen, les députés européens qui hadrent à l'Algérie ou qui donnent une résolution sur l'Algérie, il y a une ingérence étrangère, etc. Alors, on a comme Burhan Qanouni, je vais vous donner un argument juridique et politique, Burhan Qanouni وسياسي باللي ما كاين حتى تدخل أجنبي. ودوك نقراوه لكم من هنا. كي تروحوا على ريزوليسيون وتقراو علاش l'Europe et le Parlement européen se permet de faire des résolutions et de parler de l'Algérie. علاش ou ce que les 5 candidats et ce que l'institution militaire جاب ربي على بالها باسكو راهي واعيه وما تحبش تقول الحقيقه الجزائريين. يا جماعه كي تقراو لا ريزوليسيون هذه واش مكتوب vu l'accord d'association سمعوني مليح vu l'accord d'association Union européenne Algérie qui a été signé en 2005 vu l'accord d'association Union européenne Algérie et notamment son article 2 qui stipule que le respect des principes démocratiques et des droits fondamentaux de l'homme constitue un élément essentiel de l'accord et inspire les politiques internes et internationales des deux parties. Vu l'accord d'association Union européenne Algérie de 2005 et notamment son article 2 qui stipule que le respect des principes démocratiques et des droits fondamentaux constitue un élément essentiel de l'accord et inspire les politiques internes et internationales des deux parties. Mektoub au Jazair signé à l'accord Hada en 2005. Il a été adopté ce texte, etc.
واش معناتها؟ معناتها النظام الجزائري هو سينيا اتفاقيه، مضى على اتفاقيه في 2005 مع الاتحاد الاوروبي. واش يقول هذه الاتفاقيه؟ انه النظام الجزائري يقبل باللي في السياسه تاعو الداخليه، دون سا بوليتيك انترن، في السياسه تاعو الداخليه يقبل ويستعمل. واش يستعمل المبادئ الديمقراطيه في السياسه تاعو الداخليه والسياسه تاعو الخارجيه. C'est écrit noir sur blanc. Et c'est pas moi qui l'a fait cet accord. Il a été signé en 2005 par les autorités algériennes. هذاك الوقت كان بوتفليقه وهذاك الوقت كان قايد صالح. والقايد صالح كان معروف كان شاف ديتا ماجور على ليبوك. وشنقريحه كي كوموندون دي فورس تيريس كان جينيرال ماجور تما على ليبوك. وكاع لي جينيرو اللي حاكمين بوفوار اليوم كانوا دي جينيرو بويسون على ليبوك. هذاك الوقت على ما هضرتوش على التدخل الاجنبي، على ما هضرتوش مع بوتفليقه، علاش درنا هذا لاكور مع l'Union européenne qui nous impose d'appliquer les respects, les pratiques, des principes démocratiques dans notre politique interne. Je le relis. Un accord d'association avec l'Algérie, l'accord de 2005, qui stipule, selon l'article 2, que le respect des principes démocratiques et des droits fondamentaux de l'homme constitue un élément essentiel de l'accord et inspire les politiques internes et internationales des deux parties. Des deux parties. معناتها كي الريجيم النظام الجزائري سينيا اتفاقيه سياسيه، مضى على اتفاقيه سياسيه في 2005 اللي تجبروا يعني اللي اوبليجي دابليكي لي برانسيب ديموكراتيك في السياسه الداخليه تاعو. هذه الاتفاقيه ممضيه، يعني هما يزون سيني يزون اكسبتي لانجيرونس اترونجير. النظام الجزائري هو اللي قبلها. خلاص ابارتي دو مومون انت سينيت مع اوروبا بان هذا الاتفاقيه سينيتها، من حق البرلمان الاوروبي على حساب الاتفاقيه، باسكو واش قالوا في لا ريزوليسيون تاعهم، هاوليك لو تيست ولا ريزوليسيون تاعهم، vu l'accord d'association Algérie-Union européenne. يعني هما دخلوا روحهم في الشؤون الجزائريه طبقا الاتفاقيه اللي مضات في 2005 بين الاتحاد الاوروبي والجزائر والنظام الجزائري. دونك الاتفاقيه هذه تمنح لهم الحق انهم يدخلوا في الشؤون الجزائريه، لأن الجزائر قبلت بالمبادئ الديمقراطيه في السياسه الداخليه ومبادئ حقوق الانسان، انها تطبق المبادئ الديمقراطيه وتطبق حقوق الانسان في السياسه تاعها الداخليه والخارجيه. انتم اللي سينيتو. Est-ce que c'est le Hirak qui a signé cet accord d'association avec l'Union européenne? Ce n'est pas le Hirak, ce n'est pas Abdou Samar, ou les gens, ou la Kouidar, ou la Issa, ou la Bachir, ou n'importe qui a signé cet accord. C'est bel et bien l'État algérien. Ou à l'époque, tous les généraux de l'armée algérienne étaient en poste. وهذاك الوقت ما هضروش وقبلتوا بهذه الاتفاقيه. Donc le Parlement européen, vu cet accord, vu l'article 2, il a complètement le droit de parler de la situation de l'Algérie. Il a complètement le droit. Qui met le Parlement algérien, il peut avoir le droit aussi de parler de la situation de l'Europe. Parce que c'est un accord d'association qui est clair. وانتم على بالكم بلي اوروبا باش دير دي زاكور داسوسياسيون ديما باسكو الشعوب الاوروبيه والاحزاب السياسيه الاوروبيه تقول لك ديما نديروا بالمبادئ الديمقراطيه ومبادئ حمايه حقوق الانسان. مانيش نقول الاوروبيين عندهم الصراحه ويسون سانسير ويديفوند ريالمون لي دروا دو لوم. C'est un accord économique, politique, chacun défend ses intérêts et c'est de bonne guerre. C'est de bonne guerre. La véritable efficacité et la véritable définition du bon dirigeant, du bon gouvernement, du bon gouvernant, c'est celui qui sait défendre les intérêts de son propre pays. Il ne dépend pas. Le dirigeant français, ou l'anglais, ou l'allemand, ou l'européen en général, il défend les intérêts de l'Europe. ما كاينش واحد يدافع على الدار خير من مول الدار، ماشي البراني اللي يدافع على مول الدار. هذا منطق، هذه راهي حاجه بديهيه، سي اون ايفيدونس. من النظام الجزائري الكذاب والسلطه الجزائريه كذابه وما تقولش حقيقه الجزائريين. علاش في بيان وزاره الخارجيه تاع البارح تتكلموا على تدخل اوروبي وتدخل خارجي؟ على ما تقولوش باللي نتوما كوزاره كنظام كسلطه عسكر ومدنيين مضيتوا في 2005 اتفاقيه سياسيه وفيها الارتيكل 2 تاعها تاع l'Union européenne, l'accord de l'Union européenne avec l'Algérie en 2005 qui permet donc à l'Union européenne et aux parlementaires européens de s'ingérer dans la situation interne pour faire appliquer, poursuivre, la surveiller le respect des droits de l'homme et des normes démocratiques. هذه اتفاقيه راهي معروفه، وانا نقرا لكم في الوثيقه الرسميه اللي تقدروا انتم تقراوها في السيت انترنت تاع البرلمان الاوروبي. ما كاين حتى واحد يقدر اليوم يبلعطكم ويقول لكم حاجه واحده اخرى. يا جماعه ما تبعوش الكذب،
يا جماعه ما تبعوش الكذب، ما تبعوش الكذب. حنا نتكلموا بما والاتفاقيه لا été signée le 10 octobre 2005 plus exactement. Le 10 octobre 2005. Donc حتى واحد ما يكذب علينا ما يكتب لنا تدخل اجنبي. Nous n'avons aucune leçon de recevoir de la part d'un système qui a signé en 2005 un accord politique qui permet à l'Union européenne, à ses représentants et à ses députés de s'ingérer dans sa situation interne, puisque vous-même vous reconnaissez que vous devez appliquer la démocratie et le respect des droits de l'homme, c'est-à-dire les normes européennes dans votre politique interne et internationale. الديبا حبس هنا، النقاش حبس هنا. ما تقول لي ني تدخل اجنبي ني والو، انت كنت نتوما كاع لي جينيرو كنتو الباديسيه النوفمبريه كنتو كاع حاضرين في 2005، ما كنتوش ميتين، ما كنتوش مرض. هذه الاولى. خاطر غادي بور تيرميني باش ما نطولوش عليكم اليوم، جو فودري دير كالكو شوز دو تري امبورطون سور لا كومباني الكتورال اللي بدات دوبي 17 نوفمبر. انا نقولها لكم نعاود، انا بور موا اليوم الماتش الى تي بلي. انا بور موا جو لو دي، دايوغ جو لونس ان ميساج كلار قايد صالح، يا قايد يا صالح يا شنقريحه يا عبد الحميد غريس يا بومعيزه يا علي سيدان يا لي زوت جينيرو اللي راكم تشوفوا فينا، يا بن علي راكم تضيعوا في وقتكم. رانا فهمنا اللعب. Le prochain président va s'appeler Azzedine Mehoubi. Il est clair, il n'y aura même pas de surprise. Vous, au départ, vous avez voulu faire un effet surprise. Il n'y a pas d'effet surprise. Azzedine Mehoubi, اللي هو خلف أحمد ويحيى، à la tête du RND. Et اليوم tous les moyens sont à sa disposition, et la situation et les événements politiques en ce moment en Algérie et la manière dont la campagne présidentielle elle est gérée en ce moment, on est en train de comprendre, ils sont en train de nous prouver que tout est en faveur de Mehoubi. La preuve, شوفوا قناة النهار، روحوا شوفوا الجزائرية، روحوا شوفوا الشروق، شوفوا حتى le 1TV، شوفوا كيفاش la couverture médiatique elle est complètement favorable à Mehoubi au détriment de Tebboune, au détriment de Benflis, Benguena ou Bel'Aid. قلت لكم ساكن هذوك لهنا pour le décor. Tout est au service de Mehoubi. النهار تبع في ميهوبي، هاو دارسوا قهراس، هاو جابوا له الشعب يصوروا في الشعب ميهوبي راه مليح، والناس ميهوبي شاعر، والناس كاع راهي مع ميهوبي اكسيتيرا. Les représentants de Mehoubi occupent l'espace politique et l'espace médiatique de manière extraordinaire. كيف النهار، كيف الشروق، كاع القنوات الجزائريه، الجزائريه كاع راهم دايرين لوبينغ كبير لعز الدين ميهوبي. والقنوات الجزائريه والاعلام الجزائري على بالكم، وهذه انا نقولها ونستعرفها، يمشي بالتليفون وبليز انستركسيون. اذا النهار راهي مع ميهوبي سي با بور ريان. انيس رحماني جو بونس با كو انيس رحماني يمشي مع عز الدين ميهوبي باسكو لي بو، باسكو يقرا كتاباته، باسكو الشاعر. انيس رحماني عنده ديزانتيري، عيطوا له من الفوق قال عاون ميهوبي. كيف الجزائريات، كيف الشروق، كيف الاخرين. ميهوبي بينيفيسي d'une couverture médiatique et d'une puissance sans pareil. كي هو كل الريبريزونتون تاعو. ملاحظه ثانيه، جامي ما صرا انسيدون في لي ميتين تاع ميهوبي. علاش؟ اون بلوس قارنوا عدد لي ميتين تاع ميهوبي اقل من لي ميتين تاع تبون تاع بنفليس. ميهوبي من الاول il a programmé que 8 grands meetings, pas plus. Alors تبون une trentaine وبنفليس une trentaine. ميهوبي من الاول ما دخلش بقوه في الانتخابات وقعد ديسكري وخلى المشاكل كاع يطيحوا على تبون وعلى بنفليس، وهو قاعد موراهم ويخدم خدمته بكل يعني افيك سامبليسيتي افيك سامبليزم. وعلاش؟ باسكو راه فاهم وكانه تفاوض وداروا مفاوضات وعلى بالهم شكون راح يكون رئيس الجمهوريه، شكون راح يكون الوزير الاول، وشكون راح يكون رئيس مجلس الامه. وحنا احسن المعلومات تاعنا راح يمدوها لميهوبي كرئيس جمهوريه، وبنفليس داخل معاهم في مفاوضات باش في الحزب تاعو الوزراء تاعو يكونوا في الحكومه الجديده اللي راح يديرها الرئيس الجديد، ويكون بالك هو يعطوا له منصب شرفي اللي هو رئيس مجلس الامه، ويكون هكذا الرجل الثاني في الدوله، دوزيام اوم دو ليتا. كوم سا بنفليس va satisfaire ses besoins et ses ambitions personnelles. Mais encore une fois شوفوا وين يروح بنفليس كينضرب، وين يروح تبون كينضرب. كوم بارازار حنا الجيري بارت وني لو سول ميديا في الجيري بارت تكلمنا على المال وعلى ارباب الاعمال اللي راهم مع تبون، وتكلمنا على المال لي فينونسمون اوكولت. On a parlé des financements occultes de Tebboune, on a parlé des financements occultes de Benflis, et on a parlé des financements occultes de Mehoubi. Par contre, les autres médias ne parlent que de Tebboune. Ils n'osent jamais parler de Mehoubi et encore un peu moins de Benflis. كأنه تبون هو المشكل الوحيد. Non, il faut qu'on soit logique, il faut qu'on soit objectif يا جماعة. أنا ما نزلش ندخلوا في مؤامرة. Le problème c'est pas Tebboune, c'est tous les 5,
c'est tout ce processus électoral qui est faussé et qui est mal fait dès le départ. Dès le départ. الهيئة المستقلة للانتخابات ما تكلمتش كاع على ميهوبي، هو جا من اراندي تاع اراندي تاع يحيى، التمويل تاع ميهوبي ما هضروش عليه، كيفاش اراندي حيستعمل الاداره وعنده لي فان تاعو ولي سيبورتر تاعو ولي زاكتيفيست تاعو دون توت لادمينستراسيون الجيريان، واحد ما هضر عليها. انا je le vois, il y a des éléments palpables et concrets que Mihobi est en train d'être avantagé et que le match il est plié et je ne comprends pas عشان راهم في دراهمنا ودراهم الجزائريين، يا الا حبيتوا ديروا ميهوبي روحوا ديروه ديريكتومون وغادي تحاولوا يلا هنا لو بغا تفير كونتينيو entre الحراك et le régime. Mais طالما دراهم الشعب دراهم الجزائريين pour des élections qui ont été décidées à l'avance, je trouve ça scandaleux et scandaleux. بفليس يحرقوا له لي ميتينغ تاعو ويغادم مشاكل معاه ويروح غير في لي ريجيون. Je comprends, il savait qu'à Buera il allait être mal accueilli. Il savait qu'à Buera il y aurait eu que quelques petites personnes qui vont assister à son meeting. Mais donc c'est un programme, c'est un plan qui a été édifié. تبون بدا يهضر باسم القاي صالح، خرجوا له لافير تاع عمر عليلات، الوغ كو حنا في الصحافه الحره كنا نتكلموا على المشكل هذا اسابيع واسابيع من قبل. دونك كسروا تبون، بداو يكسروا في بنفليس داروا له مشاكل، وميهوبي خلاوه النهار معاه، الجزائريه معاه، الشلوق معاه، كاع راهم معاه. وعلاش؟ باسكو يخرج عليهم انهم يحطوا رئيس جديد في عمره 60 سنه، شاعر كذا، مقرب من ابو ظبي ومقرب من دبي، وزعما يخدموا به صوره اون ايماج جديده يديروا بها فون دو كوميرس. L'Algérie, après avoir eu Bouteflika pendant 20 ans, un président malade et impotent, on a un président jeune, en tout cas jeune par rapport aux autres, et qui parle bien, qui est cultivé, et qui est très apprécié par les pays du Golfe, ويعاودوا يبيعوه الامريكان ويبيعوا لي ما تاعو لفرنسا. Donc, نكملوا هذا السوجي ان شاء الله الموضوع هذا باش ما نطولش عليكم dans d'autres émissions, et on va vous expliquer, preuve à l'appui encore une fois, avec des détails concrets et des informations fiables et concrètes sur le plan diabolique, je dirais pas un plan, mais c'est un complot contre les Algériens. En fait, apparemment, l'identité du futur président est déjà connue à l'avance. Merci beaucoup. Vous pouvez